سي مصطفى قادة، السلام عليكم. السلام ورحمة كيف الله راك عمي؟ بخير؟ وبركاته. صافا الحمد لله. لاباس عليك؟ صافا كل شيء مزيان. كل شيء مزيان. Ça fait plaisir de nous recevoir الله aujourd'hui يسلمك. chez toi à la maison ربي et dans, يحفظك. et dans le studio. مرحبا بك. On te remercie pour ton humilité, pour ta gentillesse qui ne t'a jamais quitté سي نورمال. depuis sourire. et notre sourire, notre cher sourire. Alors, c'est Mustapha pour dire, on va faire une petite interview comme ça pour les fans, parce que les fans, tous les fans, Oui. راهم يسولوا عليك. Ah bah c'est gentil d'avoir pensé à moi déjà premièrement. أنا aussi يعني مسلم عليهم بزاف بزاف. Mais sauf حبس la carrière تاعي parce que je voulais m'occuper un petit peu de mes enfants. بغيت باش نقريهم باش نكبرهم باش يكونوا dans le droit chemin إن شاء الله. باش كل واحد له son diplôme chacun il va réussir dans sa vie. وعييت. Franchement, c'est plus comme avant. Bon, j'ai préféré faire autre chose. C'est pour ça que j'ai fait un studio d'enregistrement pour aider le futur, la future jeunesse, Inch'Allah. C'est très bien, c'est bien. Voilà, ça c'est pour les fans. Hein. C'est pour les fans. Allez, c'est dédicace, vous dites les Khaled, fans. c'est toujours Khaled. Khaled, c'est toujours mon frère, c'est toujours mon ami, tout. Non, Il paraît qu'il est toujours à tes côtés, Khaled. bien sûr, bien sûr. Il paraît qu'il est toujours à tes côtés. Voilà, on va finir comme ça. Qui nous le chouabine, à la belle, hein. C'est Mustapha, je voudrais poser une question. Voilà. Il paraît qu'il y a un lien de famille بينك وبين خالد. إلا تقدر تفسر لنا Ouais, bien sûr, on est de la famille de sang, on n'est pas cousin germain, mais cousin, entre son père, mon père, Allah yarhamou fils, de toute façon. Et ouais, bon, quand on a démarré, c'est pas dans la musique, c'est pas parce que le jet qui m'a attiré. À propos de démarrer le début. Ouais. C'est Mustapha, بديت معاه quand exactement c'est pour Exactement, là, qui بديت معاه قول 79-80 هكا. كنا غير كاكور علاش طون زون طون في عرس طون زون طون في الاخر بصح من كاباري بدينا en 80. D'accord. En 80 non. C'était la Zriba. Non, Avant. c'était le casino. Ah, le casino. Mohamed Saleh في وارن. Voilà. Voilà. Les fans كاملين يعرفوا بأن خالد ما قراش موسيقى. انا تاني ما قريتش. Voilà, c'est la question. Les Après, moi, tu parles les questions à chaque fois. Voilà. Ma revanche, elle est là. C'est super. Donc, on sait qu'il y a eu plusieurs concerts au début, plusieurs. في العراس في الأول et puis ولكن بغيت نعرف le concert révélateur, le concert اللي زعما دفع الراي et puis pas pour le monde du rap, pour قادة. Franchement, le premier, j'en avais fait déjà à Trap, j'en ai fait un à Wahdia en tant que, parce qu'il y avait pas Khan. Mais sinon, les marques à Naga, Bobigny. C'est Bobigny et la Villette. Ça, c'était en 86. Ouais. D'accord. Janvier. Janvier 86. حنا les connaisseurs, الناس اللي سمعوا الراي وداك الشيء يقولوا راه قادة il est avec Khaled depuis Ça fait l'éternité. Donc الناس اللي ما يعرفوش يقول لك خالد c'est l'organiste de Khaled. حنا نقول لهم non. C'était le co-compositeur, on va dire. Ouais, on travaille ensemble. Voilà, donc les fans, ils veulent savoir exactement le rôle de Qada dans la composition musicale. Moi, c'est quoi on essaie de la musique. C'est souvent, de toute façon, on a les mêmes idées. Qui m'a laissé mettre avec alors, avec ta je t'aime, elle dit, أنا وياه في الكونتوار بعد. Bon, là j'ai un rôle, oui, ou تاني son rôle aussi, parce qu'on se complète. Complémentarité, oui. Commence الخدمة هو يروح يدور يسبح autrement. أنا راني مع الآخر, après où il il voit ce qu'il a rectifié, ce qu'il a rajouté ou enlevé. Complémentarité. Voilà. Dans les compositions de Qada en général, Khaled ou pas Khaled ou les plus grands succès, les canons. Le plus grand succès, j'ai مع خالد. Ou Khaled ou Non, genre مع خالد presque tous, معروفين يعرفوهم. Mais sinon, j'ai fait مع واحدة أخرى, c'était je crois la compagne de Martha Messoni, Amina, مع النبي. J'ai fait une chanson pour elle qui a bien marché pour elle fait les États-Unis, ce qui paraît, parce qu'elle est venue me féliciter. Je la salue d'ailleurs. Sinon, j'en ai fait quelques, bon, les jeunes, bon, c'est pas encore. Mais là, maintenant, je suis en train de me préparer.
qui m'a dit, Inch'Allah pour le futur. Maintenant, je vais essayer d'entamer notre carrière, juste à la servir, quoi. Est-ce qu'on peut révéler au moins le nom des futurs artistes ou là les artistes qui sont déjà connus, Inch'Allah, comme ça. Déjà, Par exemple. Sahbi, marocain, Mohamed Kiris, Tagersif. Il est là. روح شوفه هو تمك ها هو لا هنا هو لا هذا هو محمد كيريس في خاطر الناس كيريس. Donc avec Mohamed Kiris, vous lui composez le rôle de Qada avec. Il a son rôle aussi. D'accord. Il est musicien. بحال كيما كاين فوتبال كاين لو كوتش وكاين الجوار. والله يعطيك الصحة. وكاين الماناجر. كاين الماناجر. الماناجر هو مصطفى هو. وي. Je vais vous poser une question. Oui. Un peu piège. Ouais. Alors, عندك trois catégories différentes. كاين la partie شاب خالد. choisis لي un titre اخويا كيعجبك. Un seul et pas deux ni trois. اللي قيسك زعما اللي قيس قاعده. Un seul titre. تاع الشاب خالد، الشاب بالأ تاع بكري. تاع بكري. انت قديم. هذا نقولوا حنا خالد تاع الكاسيت ماشي تاع السي دي. فوالا. Non, il y en a tellement beaucoup aussi. لا ما قلتش لك بوكو عمي. خلي خلي ما نروحش بعيد. عيطت تاع حاجه اللي قاسني قريب نبكي كي سمعتها مع نانسي اجرم واحد الاغنيه على غازا. والله الدموع جاني تالمون زعما بون دونك جو بو با دير il y a que هاد لا شونسون parce qu'elle est particulière par rapport aux autres chansons. Mais زعما الاغنيه تاع لي فريمون بيان اللي زعما نشيخ عليها راك سمعتها فاطمه. فاطمه الوعد رمان. راك سمعتها. Dans la comment dire, on va dire dans le répertoire nouveau Khaled. Oui. Une chanson télé. Ah, dans le répertoire, La Liberté. Et ça fait rappeler pas mal de souvenirs, de bons souvenirs en plus. La Liberté. C'est possible de nous dire un peu plus sur ces souvenirs ou là c'est personnel? Non, c'était bon, c'était bon, moi, parce que كنت فرحان ذاك الوقت وكان bon أنا كنت déjà installé هنايا. ونهار اللي خرجها c'était un truc, il a sorti مع un nouveau son. وبليس والغنية هذيك الكلام اللي يقول فيه وكاع جو مو تروفي تي فوا مع كالكو بار سوا ديزون زعما غربة كنت وحدي زعما ما كانش بصح غير أنا ومدام. بصح. Je voudrais poser une question. Oui. إلا راك عاقل en 86 خالد من طلع انت سلفت له حوايج باسكو البوتاي دو فان وراك عروس كسروا له في الباليزه. يا خويا توت فاسون الحوايج جاته طاي سوا نيشان. لا هو شويه يدي ان بو مي زعما كان يجو خير مني انا كوا. C'est Mustafa. On va attaquer la rubrique des anecdotes. Des anecdotes. Tu as une ou la deux anecdotes les travailler pendant le concert de live ou l'enregistrement ou la chi quelque chose qui puisse. يا ربي anecdote. نحكي على مليحه ولا اللي فيها كيما تحب انت راك مع لي فان ديالك اللي سولوا لك انت شي حاجه تبغي تهدي لهم كومانيك. والله غادي نقول نحكي واحد النهار. فازي سيدي انت راك في دارك اخويا راك انت تحكم. لا با بروبليم مرحبا بك. الله يبارك فيك. لا يا لونطو واحد النهار عليا باسكو يا دي فوا كاين الناس اللي يبغوا كيفاش خالد يبغوا يغنوا معاه. كنا في لا نورفيج هذا النهار وجا واحد حنا كشفنا ديجا غير كشفناه قلنا هذا سي سيغ سا دويت ان ارتيست زعما سا دويت ان شونتور ولا لا فاسون كومون كي تيربي يافي لي شون اللي كانوا معاه اي تو سا. الوغ جاني قال لي ودي جو فودري فيغ بغيت نغني مع خالد زعما لا شونسون ديو تاع ديدي. قلت له بون غادي ندوموندي على خالد بيان سور. جيت هو خالد كوم دابيتود قال لي صح قال لي با بروبليم قال لي غني. قلت له قلت له شوف قلت له ديجا لا ديغان زعما باين بلي شعب قال لي اوكي مرحبا. كي جات ديدي لا بريزونتي خالد لا بريزونتي طلع ناخذ كيطلع في لاسين خالد بدا الى كومونسي من بعد طلع كي طلع الميكرو ياخذ بالمسكين ولا شفاه مسكين طاح فينا وقال انا ماشي مغني. السيناوي قال لي صح يا لابي بيير يعيط لي لابي بيير هذيك وانا قال عليها ولا خاطر في الالمان سيتي لا ميم شوز
L'Allemagne, c'était la même chose. Ben, واحد آخر تاني لابس حتى من قال لي جو شونتي عايشة avec ودخل بالي صحة. تاني طلع كي طلع يغني خالد فوت الميكرو زعما كيف دار البريمي كوبلي طلع باش يغني هو. طلع باش يغني هو السي ما نجم يدخل ما نجم لا يغني لا والو. خايت شويه لا انا رحت قلعت الميكرو لا صاي سي فيني. ولا تروازيام فوا زاني نزيد هذا عمي هذا سي عام فغي. كاين هذا غاني صاحبي هذا سا ماروكان يغني السالسا يغني ستيل سالسا هذا خدمت معاه بزاف هبط معاه المغرب وكذا الوغ كيف كنا في مراكش بعدك نهار اللي درنا روحيه واحد عائلي كاكو كاع الوغ جا واحد سمو جون بيير يعرفني قال لي ودي جو شونتي هنا كي جو شونتي هناك حاجه لا هادي استنى نقول لك باسكو تعرف تفكر بالماريس لا اسكو هذا يغني ولا ما يغنيش قلت له لا غير هكا فان زعما نطلعك انت ديجا درتها دو فوا تسمى كشغل حشمت روحي تيوا قال لي جو تو غارونتي تسي على بالك جبد لي الديسك تاعها شوف بلي السيد عنده فوالا واحد الله واش عندها بالمناظر تكتب هذا يعرف يغني هذا هذا بيان انا نعرفه مليح كذبت مي بصح كذبت مي زعما على الصح والله كذبه بيضاء كيما يقولوا فوالا كذبه بيضاء هيا كي جات في الاخر انت شايف باغي تغني ديدي قال لي لا باغي نغني روحيه وهران هيا تما عرفت بلي يعرف كي يا خالد باغي يغني في وهران هيا يعني طلع كي طلع غنى مع هذا وراه دايرها في انترنت كان ورانا صحاب صاحبي صدق ولا صاحبي تاع الصح كاع دوك راه في كازابلانكا سي راك تشوف فيها اغنون صراحه غادي نبوزي لك مصطفى هذا اون كيستيون وي كيما تبغي انت لا بغيت تبيع ديفيلغي سكري صح لا ما بغيت بزاف ولا بغيت بزاف ما خويا ما لازمش احكي لنا على خالد السنه تاعو كي تهرست من بحال القرع ولا ماتش تاع بولا ولا كي صار والله ما انا حاجه والله ما نكذب عليك امون افي كون طاح امون افي ما يجي جامي دونك لا كيستيون ريست اوفير نسقسو هو اون بيرسون لا هو هذا والله ماني عارف ما نكذب عليك السنه تاعو لا والله ما على بالي. On va attaquer une petite partie de notre interview, ça s'appelle l'interview mensonge. Alors je vous explique, il faut répondre le contraire de ce que tu penses. D'accord. زعما انت مصطفى قاده تقول لي لا انا ماشي مصطفى قاده. طبعا attention c'est des questions pièges. هذاك حل لا بيد. لا بيد voilà. Alors نقولوا est-ce que قاده aime sa femme. لا. الله ودي. كراه. اولي. نكره. احنا راه في الدار تجرعنا. هنا نكره واجب ما تشوف زعما. راه تجرعنا كاملين يا عمي. كان يسمع القرا كنقول. Alors, واش بصح قاده il a été l'organiste ديال مايكل جاكسون pendant 10 ans. بيان سور لا عجبت معاه ولا والله اسكن في 13 غدوه يكملوا ريبيتيشن هذاك ما رابيتيشن. بغيتش نروح على الخطره باسكو قلت انا بون صافا. Est-ce que alors là je me relis plus, je suis désolé. قال لك est-ce que c'est vrai que Mustafa Qada il se la pète tout le temps. وي Ah oui, c'est vrai. وبليجي تلعبها Oui, il est تلعب. بالسيجار شابو كوستيوم. Voilà, donc je crois moi que j'ai fait le tour. Donc c'est Mustafa. واش من تحب تقول لي فان اللي راهم يسقسوا عليك ويسولوا عليك. Donc شي كلمه ça reste ouvert. حنا on est que là que pour transmettre le message. On est des messagers pas plus. Donc اشنا هو اللي تبغي تحب تقول لي فان يا خويا qui t'ont supporté depuis longtemps et qui اللي بغاو يشوفوك يا الاعمال الفنيه ديالك يا voilà. اخويا واش نقول لكم avant toute chose merci. Je peux pas, il n'y a pas de bridge de nous avoir supporté, et c'est grâce à eux, les fans, si on a été là, on a été. Je veux comme continuer. أنا غير اللي عيان شوية بالك un jour on sait jamais تعاودوا تشوفوني sur scène. Mais il faut continuer. خالد c'est clair et net. C'est clair. Derrière toi, خويا, on voit واحد الخميسة et puis si tu peux nous expliquer ce que c'est. هذا c'est l'album Nsinsi هذا. On a vendu un peu plus de 100 000. C'est un disque d'or ou là? Non, disque d'or هذا. D'accord.
وكاين هذا والديزيام شوف هالقرعه الملاحه هذه يا حنا با ديميناجي زيد كاع اللي دار القاعده دخل انا ندوز معنا انا ندوز بوغ لي فان بوغ لي فان قبلك طيح الاصنام ولا شي تدور فينا المراه. وهذا هنايا دوبل ديسك دور تاع الصحراء وي بلاتين او ميم طون ديامون ماشي ديامون تاع الصحراء اللي تاع زبود هبه تو فوا سا سي دي جونغ دي بلاتين. فوالا ريكومبونس. وكاين واحد الحاجه راهي هنا راهي داخل بون انت هديه اللي عطاوها لي في السعيديه مع كون جيتي لا بروميير فوا. وي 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 بيتاي زعما ريكومبونس تاع ريكومبونس. السعيديه كو جومراس بوكو. تحيه بابو. صح سي مصطفى عندي اون كيستيون ان بو بريفي مصطفى. واه حكينا حنبوك على السر تاع الكاسكيطه لا كاسكيت مصطفى الي ريكوغني باغ لا كاسكيت. البارح من جينا نحوسوا عليك قلت له عندي الشعر كان ديال الضد واه كيما بس حتى من مع الله شكت كبيره دونك سي كونطون تبارك الله. فهمت راك عندك عفان لا تبان لا طبعا. انا فاهمك تبقى تشيب وشحال بقيت تحكي بشويه هي تولي هكا صافي هذا ما كان هذه ستار هذه جت هذه جامي نديرها هذه سي اون اكسكلوزيفيتي مونديال pour les fans يعني et عندك راسي لا c'est تعجبتك تبارك الله. هذا زين ندير كيما كيريس يعني زين ندير كيما كيريس كنقبلو هذا شغل اغاسي كان يدير الكاسكيطه ويخلي الشعر فوالا اكزاكتومون. دونك سي مصطفى avant de conclure est-ce que tu peux nous présenter فوالا محمد كيريس خويا مغربي من الناظور من قرسيف. من قرسيف من قرسيف. صح الناظور قرسيف كاع كيف وهران وكلش الحمد لله. فوالا الوغ فوالا دوك هو صافي دي زاني تاني نعرفو تاني هو فاهم مع العراس فاهم مع الدنيا كحلام شاف مليحه واللي ماشي مليحه يعني سي باركور ديال رايمون كو فوالا اي جيسكا جور بون il a pris la décision قال لك il faut faire c'est vrai محمد depuis le temps au moins faire quelque chose on sait jamais ce qui fait ça هو il est un peu long يبغي خدمه غير بشويه سكان صافي دير بصح صافي تكون كومام هذيك الخدمه هذيك صافي بون في كومام كالكو مورسو شحال سبعه ديزاين une dizaine فوالا D'accord, alors donc- تسمى غير بشويه زعما il faut que ça soit quand il sort quelque chose حاجه زعما Donc on sait actuellement qu'il y a un titre qui circule déjà sur internet. Ouais, il y a deux titres. فوالا Il y a un clip. وي تاع الكليب clip, il y a Mamma Mia, il y a un titre de l'album. C'est très bien. Donc Voilà. Sikiris, on vous souhaite le plus grand succès. Merci. De toute façon, le succès, il peut être que là parce que le coach, il est là. Donc, Inch'Allah, il y a pas... Inch'Allah. لا لا on va pousser la salade avant le feu خويا بشويه احنا نعرفوا تما في المغرب ولا في الجزائر ولا في المغرب نعرفوا على الفوتبال. هادشي اللي نعرفوا، شحال اخرى ما نعرفوا. هذا دابا شغل فابيو كابيلو يمشي الفرقه تربح. اكزاكتومون لا ميم شوز. سي اكزاكتومون لا ميم شوز. دونك سي مصطفى كنشكروك بزاف سي كيريت حتى انت سيدي. دونك نشكروك بزاف على الاستقبال الحار. بي كو زعما تهضر مع لي فان اي بي avec cette humilité, avec cette gentillesse et de nous recevoir chez toi ou au studio داكشي. On est vraiment نروح content. نوري لك ستوديو سي ابري اي لا بغيت نشوفوا الاستوديو باش يشوفونا نشوفوا الاستوديو عباد الله افيك بليزير حبيبي. دونك فوالا اون فو ريميرسي بوكو ان شاء الله نشوفوا في ساعه الخير. ان شاء الله اي بي خالد فانسيت اي لا فوالا et c'est ton porte-parole بغيتي تقول فيه تعاود فيه n'importe quoi pour les fans ce que tu veux on est là nous on transmet يا با بروبليم On انا est là. نسوات في البونور ان شاء الله هذا ما كان بور تو الموند ان شاء الله ان شاء الله et pour vraiment conclure واي شي كلمه لخوك خالد. بعد ما خويا بون روت راسي سوما ما تحبس ما توش موراك راك بيا راك غايه قاعد على طوماس لا بسم الله